السلام عليكم ورحمة الله وبركاته. ഹുബ്ബുൽ ഔലിയ എന്ന ഈ ചാനലിലേക്ക് എല്ലാവർക്കും സ്വാഗതം. ഔലിയാക്കന്മാർക്ക് ഒരു ഫാത്തിഹ കൊടുക്കുക എന്നതാണ് ഈ ചാനലിൻ്റെ പ്രധാനപ്പെട്ട പരിപാടി. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അവൻ്റെ ഔലിയാക്കന്മാരോട് ഹുബ്ബ് വെച്ച് സ്നേഹം വെച്ച് മരണം വരെ അവരുടെ പ്രീതി കരസ്ഥമാക്കി അവരോടൊത്ത് ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ചേരാൻ അല്ലാഹു തൗഫീഖ് നൽകട്ടെ. ഖുറാനൊക്കെ വഫാത്തായി അവിടുത്തെ ദറജ അല്ലാഹു ഏറ്റി ഉയർത്തട്ടെ. إلى حضرة نبي المصطفى محمد صلى الله عليه وسلم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرة أصحاب البدريين والأحديين والحندقين والحنينين والطبوخين للصحابة كلهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرة غوث العظم محي الدين شيخ عبد القادر الجيلاني قدس الله سره العزيز. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرة أحمد بن الكبير الرفاعي قدس الله سره العزيز. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الله. إلى حضرة سلطان الهند خواجہ معين الدين الجستي الأجميري
قدس الله سره اللذيذ الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرتي പാലക്കാട് മഞ്ഞക്കുളം ശുഹദാ قدس الله سره اللذيذ الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. അല്ലാഹ് അമ്പം കുന്നു അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്ന ബീരാനൂലിപ്പാപ്പാന്റെ ഹളറത്തിലേക്ക് അൽ-ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرة വരവൂർ മസ്താനിപ്പാപ്പാന്റെ ഹളറത്തിലേക്ക് റളിയല്ലാഹു അൻഹും അൽ-ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرة മാട്ടായ ഷെയ്ഖിന്റെ ഹളറത്തിലേക്ക് അൽ-ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرة കൂറ്റനാട് ശുഹദാ قدس الله سره اللذيذ الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين.
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرتي ആലൂർ കുണ്ടുകാട് മക്കാച്ചിപ്പാവ ഖദ്ദസല്ലാഹു സറഹുൽ അസീസ് അൽ ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അർറഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرتي قوم الشهيد കൂടല്ലൂർ قدس الله سره العزيز الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرة أولياء الله تعالى كلهم أجمعين الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إلى حضرتي ഞങ്ങളിൽ നിന്നും മരണപ്പെട്ടു പോയി ഖബറിൽ കിടക്കുന്ന ഞങ്ങളുടെ ഉമ്മയുണ്ട്, ഉപ്പയുണ്ട്, ജ്യേഷ്ഠനുണ്ട്, സഹോദരി, സഹോദരന്മാർ, അയൽവാസികൾ, അമ്മായിമ്മമാര്, അമ്മോശന്മാര്, വല്യമ്മമാര്, വല്യപ്പമാര്, ഒരുപാട് നാട്ടിലുള്ള മഹാന്മാര് പലവരും മരിച്ചു ഖബറിലാണ്. അവരുടെ ഖബറിലേക്ക് അൽ ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അർറഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. അല്ലാഹ് എൻ്റെ ഉമ്മ മരിച്ചു ഖബറിലാണ്. അല്ലാഹ് അവിടുത്തെ ഖബറിലേക്ക് അൽ ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين.
അല്ലാ എൻ്റെ ഉപ്പ ഖബറിലാണ് അല്ലാ അവിടുത്തേക്ക് അൽ ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അർറഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ ഇയ്യാക നഅ്ബുദു വ ഇയ്യാക നസ്തഈൻ ഇഹ്ദിനസ് സിറാത്തൽ മുസ്തഖീം സിറാത്തൽ ലദീന അൻഅംത അലൈഹിം ഗൈറിൽ മഗ്ദൂബി അലൈഹിം വലദ്ദാല്ലീൻ ആമീൻ. അല്ലാഹ് ഈ യൂട്യൂബ് ചാനൽ കാണുന്ന മുഴുവൻ മുഅ്മിനീങ്ങളിൽ നിന്നും മരണപ്പെട്ടു പോയവരുടെ ഖബറിലേക്ക് അൽ ഫാത്തിഹ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അർറഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ ഇയ്യാക നഅ്ബുദു വ ഇയ്യാക നസ്തഈൻ ഇഹ്ദിനസ് സിറാത്തൽ മുസ്തഖീം സിറാത്തൽ ലദീന അൻഅംത അലൈഹിം ഗൈറിൽ മഗ്ദൂബി അലൈഹിം വലദ്ദാല്ലീൻ ആമീൻ. അല്ലാഹ് അല്ലാഹ് നീ സ്വീകരിക്കണേ റബ്ബേ. അല്ലാഹുവേ, നിന്റെ അമ്പിയാക്കൾക്ക്, ഔലിയാക്കൾക്ക്, സാദാത്യങ്ങൾക്ക്, സ്വാലിഹീങ്ങൾക്ക്, മുഅ്മിനീങ്ങൾക്ക് ഞങ്ങളിൽ നിന്ന് മരിച്ചുപോയവരുടെ ഖബറിലേക്ക് ഹദിയ ചെയ്ത ഫാത്തിഹയുടെ ദർബാറിൽ നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അവരുടെ ഹക്ക് ജാഹ് ബർക്കത്ത് കൊണ്ട് ദുനിയാവും ആഖിറും ഞങ്ങളെ രക്ഷപ്പെട്ടവരിൽ പെടുത്തണേ അല്ലാഹ്. മഹാനായ ഖുറാഹ തങ്ങളുപ്പാപ്പ വഫാത്തായി. അവിടുത്തെ ദർജ നീ ഏറ്റി ഉയർത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹ് ആ വാർത്ത വിശ്വസിക്കാൻ പ്രയാസമായി. അല്ലാഹ് നിന്റെ ഖളാ എടുത്താൽ പോയേ പറ്റൂ റബ്ബേ. അവിടുത്തെ ദർജ നീ ഏറ്റി ഉയർത്തണേ അല്ലാഹ്. അസ്മാഉൽ ബദരീൻ, ബദരീങ്ങളെ പേര് വിളിക്കുക. ഏതിലും ദുആ ചെയ്യണം. നമ്മളെ മനസ്സ് ഒന്ന് പൊട്ടി വാർക്കണം. ഒരുപാട് പ്രശ്നങ്ങളുണ്ട്. പലവരും ദുആ ചെയ്യാൻ പറഞ്ഞവരുണ്ട്. പലതും നേടിയെടുക്കേണ്ടതുണ്ട്. ബദരീങ്ങളെ തവസ്സുലാക്കി നമുക്ക് വാർക്കാം. ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു തൗഫീഖ് നൽകുക. بسم الله الرحمن الرحيم. الحمد اللهم لك الحمد حمدا دائما ولقد شكرا قائما وسلم على من اخترته لرشاد عبادك خصوصا على أولهم وجودا وآخرهم ظهورا على آله وصحبه أهل العزوة الكبرى. اللهم إنا نسألك بسيدنا وشفيعنا ونبينا محمد صلى الله عليه وسلم بساداتنا
وجبريل عليه السلام وسيدنا وميكائيل وجبريل وميكائيل وإسرافيل وأزرائيل عليه السلام عليهم السلام وبساداتنا أبو بكر رضي الله عنهم وسيدنا عمر رضي الله عنهم وسيدنا عثمان رضي الله عنهم وسيدنا علي رضي الله عنهم وسيدنا طلحة رضي الله عنهم وسيدنا وزبير رضي الله عنهم وسيدنا عبد الرحمن رضي الله عنهم وسيدنا وسعد رضي الله عنهم وسيدنا وسعيد رضي الله عنهم وسيدنا أبي عبيدة رضي الله عنهم وسيدنا وبساداتنا أبي رضي الله عنهم وسيدنا والأخنس رضي الله عنهم وسيدنا والأرقم رضي الله عنهم وسيدنا وسعد رضي الله عنهم وسيدنا وأنس رضي الله عنهم وسيدنا وأنسة رضي الله عنهم وسيدنا أوس رضي الله عنهم وسيدنا وأوس رضي الله عنهم وسيدنا وإياس رضي الله عنهم وسيدنا وإياس رضي الله عنهم وسيدنا بجيد رضي الله عنهم وسيدنا بحاس رضي الله عنهم وسيدنا والبراء رضي الله عنهم وسيدنا بسبسة رضي الله عنهم وسيدنا بشير رضي الله عنهم وسيدنا بشير رضي الله عنهم وسيدنا بلال رضي الله عنهم وسيدنا تميم رضي الله عنهم وسيدنا وتميم رضي الله عنهم وسيدنا وتميم رضي الله عنهم وسيدنا وثابت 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 رضي الله عنهم وسيدنا ثعلبة رضي الله عنهم وسيدنا ثعلبة رضي الله عنهم وسيدنا ثعلبة رضي الله عنهم وسيدنا سقف رضي الله عنهم وسيدنا وجابر رضي الله عنهم وسيدنا جابر رضي الله عنهم وسيدنا جبار رضي الله عنهم وسيدنا وجبر رضي الله عنهم وسيدنا جبير رضي الله عنهم وسيدنا وحارس رضي الله عنهم وسيدنا والحارس رضي الله عنهم وسيدنا والحارس رضي الله عنهم وسيدنا والحارس رضي الله عنهم وسيدنا وحارس رضي الله عنهم وسيدنا وحارس رضي الله عنهم وسيدنا وحارس رضي الله عنهم وسيدنا والحارس رضي الله عنهم وسيدنا والحارس رضي الله عنهم وسيدنا وحارس رضي الله عنهم وسيدنا وحارسة رضي الله عنهم وسيدنا وحارسة رضي الله عنهم وسيدنا وحاتب رضي الله عنهم وسيدنا وحاتب رضي الله عنهم وسيدنا حباب رضي الله عنهم وسيدنا وحبيب رضي الله عنهم وسيدنا وحرامي رضي الله عنهم وسيدنا وحريث رضي الله عنهم وسيدنا والحسين رضي الله عنهم وسيدنا وحمزة رضي الله عنهم وسيدنا وحمزة رضي الله عنهم وسيدنا وخالد رضي الله عنهم وسيدنا وخالد رضي الله عنهم وسيدنا وخارجة
رضي الله عنهم وسيدنا وخباب رضي الله عنهم وسيدنا وخباب رضي الله عنهم وسيدنا خبيب رضي الله عنهم وسيدنا خداشي رضي الله عنهم وسيدنا خراشي رضي الله عنهم وسيدنا خريمي رضي الله عنهم وسيدنا وخلادي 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 رضي الله عنهم وسيدنا وخليدي رضي الله عنهم وسيدنا وخليفة رضي الله عنهم وسيدنا خنيسي رضي الله عنهم وسيدنا خواتي رضي الله عنهم وسيدنا خولي رضي الله عنهم وسيدنا ذقواتا رضي الله عنهم وسيدنا وخولي رضي الله عنهم وسيدنا وذكوانا رضي الله عنهم وسيدنا وذي الشمالين رضي الله عنهم وسيدنا وراشدي رضي الله عنهم وسيدنا ورافع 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 رضي الله عنهم وسيدنا ربيعي رضي الله عنهم وسيدنا وربيعي رضي الله عنهم وسيدنا ورفاعة رضي الله عنهم وسيدنا ورخيلة رضي الله عنهم وسيدنا ورفاعة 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 رضي الله عنهم وسيدنا وزيادي رضي الله عنهم وسيدنا وزيادي رضي الله عنهم وسيدنا وزيادي رضي الله عنهم وسيدنا وزيدي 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 رضي الله عنهم وسيدنا وسالمي رضي الله عنهم وسيدنا وسالمي رضي الله عنهم وسيدنا وسائبي رضي الله عنهم وسيدنا وسبرة رضي الله عنهم وسيدنا وسراقة رضي الله عنهم وسيدنا وسراقة رضي الله عنهم وسيدنا وسعدي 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 رضي الله عنهم وسيدنا وسفيان رضي الله عنهم وسيدنا وسلمة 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 رضي الله عنهم وسيدنا وسليتي رضي الله عنهم وسيدنا وسليمي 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 رضي الله عنهم
وسيدنا وسماكي رضي الله عنهم وسيدنا وسناني رضي الله عنهم وسيدنا وسناني رضي الله عنهم وسيدنا وسحلي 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 رضي الله عنهم وسيدنا وسحيلي رضي الله عنهم وسيدنا وسحيلي رضي الله عنهم وسيدنا وسوادي رضي الله عنهم وسيدنا وسوادي رضي الله عنهم وسيدنا وسويبتي رضي الله عنهم وسيدنا وسجاعي رضي الله عنهم وسيدنا وشريكي رضي الله عنهم وسيدنا وشماسي رضي الله عنهم وسيدنا وسبيعي رضي الله عنهم وسيدنا وصفوان رضي الله عنهم وسيدنا وصيفي رضي الله عنهم وسيدنا وسعيبي رضي الله عنهم وسيدنا والضحاك رضي الله عنه وسيدنا والضحاك رضي الله عنهم وسيدنا والضمرة رضي الله عنهم وسيدنا وطفيلي رضي الله عنهم وسيدنا وطفيلي رضي الله عنهم وسيدنا وطفيلي رضي الله عنهم وسيدنا وطليبي رضي الله عنهم وسيدنا وعاصمي رضي الله عنهم وسيدنا وعاصمي رضي الله عنهم وسيدنا وعاصمي رضي الله عنهم وسيدنا وعاقلي رضي الله عنهم وسيدنا وعاملي رضي الله عنهم وسيدنا وعاملي رضي الله عنهم وسيدنا وعاملي رضي الله عنهم وسيدنا عاملي رضي الله عنهم وسيدنا وعاملي رضي الله عنهم وسيدنا وعاملي رضي الله عنهم وسيدنا وعاملي رضي الله عنهم وسيدنا عاملي رضي الله عنهم وسيدنا عبادي رضي الله عنهم وسيدنا عبادي رضي الله عنهم وسيدنا عبادة رضي الله عنهم وسيدنا عبد الله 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 رضي الله عنهم وسيدنا عبد الرحمن رضي الله عنهم وسيدنا عبد الرب رضي الله عنهم وسيدنا عبدة رضي الله عنهم وسيدنا عبسي رضي الله عنهم وسيدنا وعارض
رضي الله عنهم وسيدنا عبيد رضي الله عنهم وسيدنا عبيدة رضي الله عنهم وسيدنا عبيد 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 رضي الله عنهم وسيدنا عبيدة رضي الله عنهم وسيدنا عتبان رضي الله عنهم وسيدنا عتبة رضي الله عنهم وسيدنا عتبة رضي الله عنهم وسيدنا عتبة رضي الله عنهم وسيدنا عثمان رضي الله عنهم وسيدنا أبي العجلان رضي الله عنهم وسيدنا عدي رضي الله عنهم وسيدنا عصمة رضي الله عنهم وسيدنا عصيمة رضي الله عنهم وسيدنا عطية رضي الله عنهم وسيدنا عقبة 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 رضي الله عنهم وسيدنا عكاشة رضي الله عنهم وسيدنا عمار رضي الله عنهم وسيدنا عمارة رضي الله عنهم وسيدنا عمرو رضي الله عنهم وسيدنا عمير رضي الله عنهم وسيدنا أبو حبي وأبو عمرو رضي الله عنهم وسيدنا أبو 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 عمرو رضي الله عنهم وسيدنا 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 أبو عمرو رضي الله عنهم وسيدنا أبو عمرو عمير رضي الله عنهم وسيدنا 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 عوف رضي الله عنهم وسيدنا ويمي رضي الله عنهم وسيدنا عياض رضي الله عنهم وسيدنا عنام رضي الله عنهم وسيدنا أبا الفاكه رضي الله عنهم وسيدنا فربة رضي الله عنهم وسيدنا قدادة رضي الله عنهم وسيدنا قدامة رضي الله عنهم وسيدنا قطبة رضي الله عنهم وسيدنا قيس رضي الله عنهم وسيدنا قيس رضي الله عنهم وسيدنا قيس رضي الله عنهم وسيدنا وقعب رضي الله عنهم وسيدنا وقعب رضي الله عنهم وسيدنا وقعب رضي الله عنهم وسيدنا ولبدة رضي الله عنهم وسيدنا مالك رضي الله عنه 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 وسيدنا مبشر رضي الله عنه وسيدنا مجدد رضي الله عنه وسيدنا محرر رضي الله عنه وسيدنا محرز رضي الله عنه وسيدنا محمد رضي الله عنه وسيدنا مدلاج رضي الله عنه وسيدنا مرشد رضي الله عنه وسيدنا مستغي رضي الله عنه وسيدنا مسعود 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 رضي الله عنه وسيدنا مصعب رضي الله عنه وسيدنا معاذ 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 رضي الله عنه وسيدنا معبد رضي الله عنه وسيدنا معبد رضي الله عنه وسيدنا معتب رضي الله عنه وسيدنا معتب رضي الله عنه وسيدنا معتب رضي الله عنه
وسيدنا معقل رضي الله عنه وسيدنا معمر رضي الله عنه وسيدنا معين رضي الله عنه وسيدنا معين رضي الله عنه وسيدنا معفد رضي الله عنه وسيدنا معفد رضي الله عنه وسيدنا والمقداد رضي الله عنه وسيدنا مليل رضي الله عنه وسيدنا منزل رضي الله عنه وسيدنا منزل رضي الله عنه وسيدنا معجاب رضي الله عنه وسيدنا منظر رضي الله عنه وسيدنا نعمان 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 رضي الله عنهم وسيدنا نعمان رضي الله عنهم وسيدنا نعيمان رضي الله عنهم وسيدنا نوفل رضي الله عنهم وسيدنا وهاني رضي الله عنهم وسيدنا عبيل رضي الله عنهم وسيدنا هلال رضي الله عنهم وسيدنا وثقة رضي الله عنهم وسيدنا وواقد رضي الله عنهم وسيدنا ووديعة رضي الله عنهم وسيدنا وودقة رضي الله عنهم وسيدنا ووهب رضي الله عنهم وسيدنا ووهب رضي الله عنهم وسيدنا ويزيد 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 رضي الله عنهم وسيدنا أبي رضي الله عنهم وسيدنا أيوب رضي الله عنهم وسيدنا أبو الأحوج رضي الله عنهم وسيدنا أبي حبة رضي الله عنهم وسيدنا أبي حنة رضي الله عنهم وسيدنا أبي حبيب رضي الله عنهم وسيدنا أبي حذيفة رضي الله عنهم وسيدنا حذيفة رضي الله عنهم وسيدنا أبي حسن رضي الله عنهم وسيدنا أبي خارجة رضي الله عنهم وسيدنا أبي خلاد رضي الله عنهم وسيدنا أبي خزيمة رضي الله عنهم وسيدنا أبي داود رضي الله عنهم وسيدنا أبي دجانة رضي الله عنهم وسيدنا أبي سبرة رضي الله عنهم وسيدنا أبي سليت رضي الله عنهم وسيدنا أبي سلمة رضي الله عنهم وسيدنا أبي سنان رضي الله عنهم وسيدنا أبي شيخ رضي الله عنهم وسيدنا أبي سرمة رضي الله عنهم وسيدنا أبي ضياح رضي الله عنهم وسيدنا أبي طلحة رضي الله عنهم وسيدنا أبي حقيل رضي الله عنهم وسيدنا أبي قتادة رضي الله عنهم وسيدنا أبي قبشة رضي الله عنهم وسيدنا أبي لبابة رضي الله عنهم وسيدنا أبي مخشي رضي الله عنهم وسيدنا أبي مرشد رضي الله عنهم وسيدنا أبي مسعود رضي الله عنهم وسيدنا أبي مليل رضي الله عنهم وسيدنا أبي الحيشم رضي الله عنهم وسيدنا أبي اليسر رضي الله عنهم رضوان الله تعالى عنهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ അഊദു ബിറബ്ബിൽ ഫലഖ് മിൻ ശർരി മാ ഖലഖ മിൻ ശർരി ഗാസിഖിൻ ഇദാ വഖബ വമിൻ ശർരി നഫാഥാതി ഫിൽ ഉഖദ് വമിൻ ശർരി ഹാസിദിൻ ഇദാ ഹസദ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ അഊദു ബിറബ്ബിൻ നാസ് മലിക്കിൻ നാസ് ഇലാഹിൻ നാസ് മിൻ ശർരിൽ വസ്വാസിൽ ഖന്നാസ് الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله الحمد لله الحمد لله. റബ്ബേ, നിന്റെ അസ്ഹാബുൽ ബദരീങ്ങളെ ഞങ്ങൾ പേര് വിളിച്ചു റളിയല്ലാഹു അൻഹു ചൊല്ലി. റബ്ബേ, നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹ്, നിന്റെ ബദറിൽ പങ്കെടുത്ത മഹാന്മാർക്ക് അല്ലാഹ് ഞങ്ങൾ ഫാത്തിഹ ഓതി നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. നിന്റെ മഹാന്മാരായ ശുഹദാക്കളെ അസ്ഹാബുൽ ബദരീങ്ങളെ കാവലി ഞങ്ങൾക്ക് തരണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ ഒരുപാട് പ്രയാസമുള്ളവരാണ് അല്ലാഹ്. ഈ ചാനൽ കണ്ടിരിക്കുന്നവർക്കൊക്കെ ഒരുപാട് പ്രയാസങ്ങളുണ്ട് അല്ലാഹ്. ഒരുപാട് ബുദ്ധിമുട്ടുകളുണ്ട് അല്ലാഹ്. ഒരുപാട് പ്രതിസന്ധികളുണ്ട് അല്ലാഹ്. ബദരീങ്ങളെ ഹക്കുകൊണ്ട് എല്ലാം റാഹത്താക്കി തരണേ അല്ലാഹ്. എല്ലാം റാഹത്താക്കി തരണേ അല്ലാഹ്. രോഗം കൊണ്ട് ബുദ്ധിമുട്ടുന്നവരുണ്ട് അല്ലാഹ്. ആസ്പത്രികളിൽ അഡ്മിറ്റ് ചെയ്തവരുണ്ട് അല്ലാഹ്. പടച്ചവനെ, ബദരീങ്ങളെ ഹക്കുകൊണ്ട് നീ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. നെഞ്ചി വേദനയുള്ളവരുണ്ട് അല്ലാഹ്. കാല് വേദനയുള്ളവരുണ്ട് അല്ലാഹ്. പടച്ചവനെ, നട്ടെല്ലിന് വേദനയുള്ളവരുണ്ട് അല്ലാഹ്. മുട്ടിന് വേദനയുള്ളവരുണ്ട് അല്ലാഹ്. കൈ കടച്ചലുള്ളവരുണ്ട് അല്ലാഹ്. പടച്ചവനെ, വയറിൻ്റെ ഉള്ളിൽ വേദനയുള്ളവരുണ്ട് അല്ലാഹ്. പടച്ചവനെ, അൾസർ വന്നവരുണ്ട് അല്ലാഹ്. തൊണ്ടയ്ക്ക് വേദന വന്നവരുണ്ട് അല്ലാഹ്. മൂക്കടഞ്ഞവരുണ്ട് അല്ലാഹ്. ജലദോഷം പിടിച്ചവരുണ്ട് അല്ലാഹ്. ശബ്ദം നഷ്ടപ്പെട്ടവരുണ്ട് അല്ലാഹ്. റബ്ബേ, ബദരീങ്ങളെ ഹക്കുകൊണ്ട് നീ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. ബദരീങ്ങളെ ഹക്കുകൊണ്ട് നീ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ, കടത്തിൽ ഇറങ്ങവരുണ്ട് അല്ലാഹ്. കടം മൂക്കറ്റം വന്നവരുണ്ട് അല്ലാഹ്. വീട്ടാൻ യാതൊരു മാർഗമില്ലാത്തവരുണ്ട് അല്ലാഹ്. കടക്കാർ വന്ന് ശല്യപ്പെടുത്തുന്നവരുണ്ട് അല്ലാഹ്. കൊടുക്കാമെന്ന് ഏറ്റ സമയത്ത് കൊടുക്കാൻ പറ്റാത്തവരുണ്ട് അല്ലാഹ്. ബദരീങ്ങളെ ഹക്കുകൊണ്ട് കടം വീട്ടിത്തരണേ അല്ലാഹ്. ബദരീങ്ങളെ ഹക്കുകൊണ്ട് കടം വീട്ടിത്തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവെ, സംസാരിക്കാൻ കഴിയാത്ത മക്കളുള്ളവരുണ്ട് അല്ലാഹ്. നടക്കാൻ കഴിയാത്ത മക്കളുള്ളവരുണ്ട് അല്ലാഹ്. പടച്ചവനെ, ഇരിക്കാൻ കഴിയാത്ത മക്കളുള്ളവരുണ്ട് അല്ലാഹ്. പടച്ചവനെ, തളർന്നു കിടക്കുന്ന മക്കളുള്ളവരുണ്ട് അല്ലാഹ്. നീ റാഹത്ത് നൽകണേ അല്ലാഹ്. നീ സമാധാനം നൽകണേ അല്ലാഹ്. നീ സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ്. നീ ക്ഷമ നൽകണേ അല്ലാഹ്. കുടുംബത്തിൽ പട്ടിണിയുള്ളവരുണ്ട് അല്ലാഹ്. കുടുംബത്തിൽ വേദനകളുള്ളവരുണ്ട് അല്ലാഹ്. കുടുംബത്തിൽ പ്രയാസമുള്ളവരുണ്ട് അല്ലാഹ്. കുടുംബത്തിൽ സിഹർ വന്ന് കുടുംബത്തിൽ സിഹർ വന്ന് ബുദ്ധിമുട്ടുന്നവരുണ്ട് അല്ലാഹ്. എല്ലാം നീ ബദരീങ്ങളെ ഹക്കുകൊണ്ട് റാഹത്താക്കണേ അല്ലാഹ്. ബദരീങ്ങളെ ഹക്കുകൊണ്ട് റാഹത്താക്കണേ അല്ലാഹ്. പടച്ചവനെ, അബൂ താഹിർ എന്ന് പറയുന്ന ഒരു പ്രിയപ്പെട്ട സുഹൃത്ത് ഒരു വില കയറ്റാൻ വേണ്ടി പടച്ചവനെ വാർപ്പ് വരേക്കും പടച്ചവനെ പടുത്തു വെച്ചിട്ടുണ്ട് അല്ലാഹ്. വാർപ്പ് വെക്കാൻ അവന്റെ കയ്യിലൊരു കൊട്ടനുറുപ്പയില്ല അല്ലാഹ്. പലവരോടും കൈ നീട്ടുന്നുണ്ട് അല്ലാഹ്. ആരും തന്നെ വേണ്ട രൂപത്തിൽ പ്രതികരിച്ചിട്ടില്ല അല്ലാഹ്. അവനെ നീ ഒന്ന് സഹായിക്കണേ അല്ലാഹ്. നിന്റെ ബദരീകളെ സഹായം നൽകണേ അല്ലാഹ്. ആ പൊന്നുമോനൊരു വീടുണ്ടാക്കണേ അല്ലാഹ്. പെര നിറഞ്ഞു നിൽക്കുന്ന ഒരു മോളുണ്ട് അല്ലാഹ്. +2 കഴിഞ്ഞിരിക്കുന്ന ഒരു മോളുണ്ട് അല്ലാഹ്. കെട്ടിക്കാൻ പ്രായമെത്തിയ മോളുണ്ട് അല്ലാഹ്. കെടുക്കാൻ വീടില്ലല്ലോ അല്ലാഹ്. അവനിക്ക് കെടുക്കാൻ വീടില്ലല്ലോ അല്ലാഹ്. ഒരു ചെറ്റ കുടിലാണ് ആ പാവങ്ങൾ താമസിക്കുന്നത് അല്ലാഹ്. ബദരീങ്ങളെ ഹക്കുകൊണ്ട് അവനൊന്ന് സഹായിക്കാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. അവനൊന്ന് സഹായിക്കാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. ആ പാവപ്പെട്ടവനെ നിന്ന് സഹായിക്കണേ അല്ലാഹ്. കല്യാണം കഴിക്കാൻ പടച്ചവനെ പ്രായം അങ്ങ് എത്തിക്കഴിഞ്ഞ ഒരുപാട് മക്കളുണ്ട് അല്ലാഹ്. ഒരുപാട് സ്ഥലങ്ങളിൽ പോയി പെണ്ണ് നോക്കിയിട്ടൊന്നും ശരിയാകുന്നില്ല അല്ലാഹ്. ബദരീങ്ങളെ ഹക്കുകൊണ്ട് അവർക്ക് നീ അനുവദിച്ച, അവർക്ക് വേണ്ടി സൃഷ്ടിച്ച ആ പെണ്ണെവിടെയാണെങ്കിൽ അവിടുത്തേക്ക് അവരൊന്ന് എത്തിക്കണേ അല്ലാഹ്. കുടുംബത്തിനൊന്ന് ചേർത്ത് കൊടുക്കണേ അല്ലാഹ്. വിവാഹം നടത്തി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഇണയുണ്ടാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ആ കുടുംബത്തിന്റെ മാന
മാനസികമായ വിഷമങ്ങളൊക്കെ പ്രയാസങ്ങളൊക്കെ തീർത്ത് നീ റാഹത്ത് തരണേ അല്ലാ, റാഹത്ത് തരണേ അല്ലാ. ഒരുപാട് മക്കൾ വീട് കയറ്റാൻ ഒരുങ്ങിയിട്ടുണ്ട് അല്ലാ, തറ കയറ്റിയിട്ടുണ്ട് അല്ലാ, പാതകമായവരുണ്ട് അല്ലാ, വീടിന്റെ പണി തുടങ്ങി വെച്ചവരുണ്ട് അല്ലാ, തുടങ്ങാൻ പൈസയില്ലാതെ വിഷമിക്കുന്നവരുണ്ട് അല്ലാ. ബദരീങ്ങളുടെ ഹക്ക് കൊണ്ട് എല്ലാം നീ റാഹത്താക്കണേ അല്ലാ. വീടിന്റെ പണി പൂർത്തീകരിക്കാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ, നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. കഷ്ടപ്പെടുത്തല്ലേ അല്ലാ, ബുദ്ധിമുട്ടിക്കല്ലേ അല്ലാ, പ്രയാസത്തിലാക്കല്ലേ അല്ലാ, മറ്റുള്ളവന്റെ മുന്നിലേക്ക് കൈനീട്ടേണ്ട ഗതികേട് വരുത്തല്ലേ അല്ലാ. റബ്ബേ, കടം കൊണ്ട് വിഷമിക്കുന്നുണ്ട് അല്ലാ, കടം വീട്ടിത്തരണേ അല്ലാ. ഒരുപാട് വ്യക്തിത്വങ്ങളോട് ഒരുപാട് ആൾക്കാരോട് പണം കടം മേടിച്ചിട്ടുണ്ട് അല്ലാ, എല്ലാം വീട്ടാൻ നീ വഴി തുറന്നു തരണേ അല്ലാ. ബദരീങ്ങളെ ഹക്ക് കൊണ്ട് വഴി തുറന്നു തരണേ അല്ലാ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ الذي أنعم علينا وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافي مزيدا. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك. اللهم صل وسلم على عبدك سيدنا محمد رسولك نور التجليات الإنسانية وعرس الحضرة القدسية وعلى آله ذوي الفضائل السنية وأصحاب الموفي العهود السمدانية وعلى ذريته وعطره أهل المزية وعلى أخوان المعصومين من الذنوب النقصانية وعلى أصحابه السادات البدريين كل يوس الساحلية وعلى من جادوا نفوسهم من الوحدين للملة الإسلامية. اللهم إنا نتوسل إليك بحقه وندعوك خاشعين بيمنهم أن تغفر ذنوبنا وتستر عيوبنا وتكشف كروبنا وتفرج همومنا وتحصل مرادنا وتصفي أمراضنا وتعافي آمانا وتعافي الآمنا وتحسن أخلاقنا وتوسع أرزاقنا وتحسن أعمارنا وتنفر قلوبنا وتقضي حوائجنا وتؤدي ديوننا وتصبح أجسامنا. اللهم لا تخيب دعاءنا بحق هؤلاء الشهداء البدريين واللحديين وسائر أصحاب رسول الله أجمعين. اللهم هتق رقابنا ورقاب آبائنا وأمهاتنا ومشايخنا وأستاذنا وأقاربنا وجيراننا وحاضرنا وغائبنا ولمن على التعلم يعيننا. اللهم احتق رقابنا ورقاب آبائنا وأمهاتنا ومشايخنا وأستاذنا وأقاربنا وجيراننا وحاضرنا وغائبنا ولمن على التعلم يعيننا ولمن أحب عصنا إلينا ولمن له حق علينا ولمن أوصانا وإخواننا من الدين والمظالم والنار. واسقنا من حوض نبيك المختار. اللهم إنا قد رفعنا إليك أيدينا ضاغين
راغبين فلا تردنا مع الخائبين فإنك قلت وقولك الحق ادعوني أستجب لكم واستجب دعوتنا يا مجيب الدعوة الداعين وصل وسلم على سيدنا محمد وآله الأطهار أصحاب الأخيار برحمتك يا أرحم الراحمين الحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. സബ്സ്ക്രൈബ് ചെയ്യാൻ മറക്കരുത്. ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു തൗഫീഖ് ചെയ്താൽ നമുക്ക് നാളെ വീണ്ടും കാണാം. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.